الوناس plutôt نادية تمطوط الوناس ملكة ولتمس الوناس ما يلو problème يا malentendu تفرون تكارسنت ولا ما نزمر تنزدو كلوي mais والله ور زمير غاد في الشما كارسنت في الشغل parce que y a monument إلا وذرار دي تلماس يسمس الوناس معطوب mais t'as pas le droit, aucun de nous a le droit de prendre position contre Malika, contre Nadia. Non, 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 non. في كذا يقول يعني عندنا انت سرتيتين عندنا la mémoire de Matoub on doit défendre parce que لو كان لعب ذاكي لو كنت تدرى même pas يسميس لو كان لعب ذاك au lieu de répondre ماليكا هذه répondre كاين les militants ياكي les militants ياكي يتسالن la photo معطوب comme photo de profil الا سكواكوز داك ساري يطيح عندي les réseaux sociaux mais voilà كان يونا يطيح ne cherche pas comprendre بوقرا تفضيره معطوب الوناس la photo معطوب c'est pas fait au hasard نيختي واش داود واش داود غير ما يكشم ديك قرا الغاشي alors وين هذاك ديال العمر شو سنين شماك alors c'est de cette manière qu'on défend la mémoire de الوناس معطوب c'est ça, c'est ça le combat, c'est ça, c'est ça, c'est ça l'homme honnête. Non, non, ça passe pas. هذا دوالك عاشورك كوالي تراجونك رحنا رحنا هذا ما كان سينو والو. اما فكيف نهضر ك journaliste كي soi-disant زعما بين قوسين زعما ذا journaliste parce que تبعت شحال هي اما ميكلايت مورت وكذا كان روش وكذا كي زنزن فنسن زنزن تمورت نسن زنزن عرض باش هذا هو الكوار l'asile. هذه خماشي هذه سنة عباد ديك لي 15 سنة وسعينا على الكواغ jamais خدم l'asile و jamais دخل من l'asile 15 سنة وسعينا على الكواغ السيني دو دي voilà voilà كاين على تكون خدم غير تستي كانت تستي كاين على تكون خدم غير parce que غير ساعة النيف ساعة تحزيفن ادر لا فاتورة كاف تنضد في les étrangers يعني يعني المالي الماروك الاسرائيل tout ماشي لا ويكي الا حفتر في ليبيا الا النيجر لا بوركينا فاسو لا مالي لا باغنر لا باغنر c'est اك دور نتاست من موريتانيا بالك بالك 50 كيل 50 كا parce que لا اسرائيل الامارات انا وكاد يسعني اليمن زعما خمن la guerre ديال l'Afrique ماشي انا ديال الجزائر. اما وكذا كي mouvement ياكي ما تداش رجل اما هنا ما les islamistes اما الاسلاميين ما انفصاليين اتيديني غاكا direct كيف نسيناه اثين خسر الطفلة طيول الطفلة طيول مخير اما ذي الحدود اما فودين لنا في اما تيموري لنا في الحدود اما تيموري بعدنا في الحدود ولا هذا تسوى مسحنا في 24 ساعة اللي كان الجزائر كثرة الجزائر كثرة او الجزائر مما زاد الشعب وكدي كثرة بصح شيط ولا خاص فاسي مورتني خاص فاسي تدارتني يبقى ذاك ما تسينا تراجو ما تيكون كهانيين وديك الشمارة وإلا ديك الشمل ولا غادي حسام كيف ما يوفي أردي تمورتي صافي مم ذاكي كاودي ناك تمر تاع ميروش 10 ميرسي دي لا بارمي نو ميرسي منصور خويا السلام عليكم عزل في الله يا منصور عزل في الله ان شاء الله تكونوا بخير على خير ولا الجماعة والله ما على بالي وقيلا داوه من الحبس والناس بركان والله نكوتيزيو باش نديو له الدخان على روحه وما يتكيفش يبيعو داخل الحبس والله neuf heures moins cinq طلعت معاك انا قاعد كنت نقول لك السلام سلام بعد نستنى في الجماعة يطلعوا مستنى وما طلعوش ما فهمتش علاه راني نستنى فيهم surtout السبع تاعنا متر بركان ما طلعش ما بانش كاع وين راك يا السبع؟ الو شنو هذا؟ اه ouais, y a problème وقيله ولا كيفاش هادشي كاع؟ ماني فاهم والو. اه oui, راك في التليفون. à qui la faute؟ azul fellak, bonsoir mon frère. لا لا.